السلام عليكم، مرحبا بكم في القناة ديالي عالم فادية. اليوم ان شاء الله غادي نحضر لكم قلب اللوز مع المقادير الصحيحة باش تنجح لكم 100%. راه بزاف الناس كيديروها وما كتصدقش ليهم، غير تابعوني ان شاء الله. Bienvenue sur ma chaîne Le Monde de Fadia. Aujourd'hui, on se retrouve avec une nouvelle recette. Donc ça sera قلب اللوز sur la demande de beaucoup de filles sur Snap. C'est vrai que j'avais déjà partagé, mais à chaque fois ils me demandent, donc j'ai préféré de la partager inchallah et elle sera dispo sur ma chaîne YouTube. On commence par préparer le sirop en premier. Donc غادي نبداو بتحضير السيرو هو الاول. غادي نديرو يطرو ديال الماء وفيه 500 غرام ديال سنيده. دونك غادي نخليوهم هكا كيطبخوا لمده دقائق، ومن بعد خاصنا نخليوه يبرد ويرتاح عاد باش غادي نسقيو به قلب اللوز. Donc on va commencer par bouillir un peu 1 litre d'eau et 500 grammes de sucre. Donc voilà, pendant quelques minutes. Et surtout, c'est très important. C'est très important que le sirop doit être froid ou tiède avant de le mettre sur قلب اللوز. Donc خصو يكون بارد ولا دافي. وندوزو دابا مع لي زانغريديون اشنو خاصنا اشنو غادي نحتاجو باش نديرو ان شاء الله قلب اللوز ونحضروها. وسورتو ما تنساوش ديروا لايك وبارطاجي abonnez-vous et comme ça vous recevez mes nouvelles recettes. ودابا غادي نحضرو، غادي نوجد لك نوريكم اشنو خاصنا في المقادير. Donc les ingrédients, on a besoin سمول gros. Donc 500 غرام 500 غرام ديال السميده الغليظه. Donc 500 grammes de semoule gros et la moyenne, semoule moyenne 500 grammes حتى هي. Donc ديال السميده متوسطه و 500 غرام ديال السنيده. Donc 500 grammes de sucre et un verre de beurre fondu. كاس ديال الزبده مذوبه عبروا في المغرب عبروا بالكاس ديال العنبه. نص كاس ديال الماء demi verre d'eau وكاس ديال ما زهر. Donc un verre لو fleur d'oranger. ها هو. دونك ما زهر كنحتاجو حتى هو كاس، وغادي نحتاجو بانسي سيل. دونك فريمون قريصه ديال الملحه، غير شويه الملحه. ودابا غادي نشدو هذاك الشيء كامل وغادي نبداو نحضروا فيه. فوالا دابا حطيت السميده وزدت عليها قريصه ديال الملح والسنيده، وبقيت كنزيد في الزبده غير بشويه من بعد ما تجمعت ليا بحال بززتها بحال اللي كنخدموا في البسبوسه. غادي نبقى نزيد هذاك نص كاس ديال الماء بشويه وانا كنجمع، وعاوتاني كاس ديال الماء زهر وانا كنجمع فيها. كما كتشوفوا راه ساهله في الخدمه ديالها بحال البسبوسه، غير المذاق كيجي حسن. انا كتجيني حسن من البسبوسه هذه. و فوالا لي في. دونك اون كومونس بار ميتر لا سمول pincée de sel et voilà le sucre, et ensuite on travaille tout ça avec le beurre et petit à petit on rajoute l'eau et après l'eau fleur d'oranger. Et voilà, donc elle est prête. Il faut surtout oublier pas, c'est comme des madeleines et tout. Donc il faut mettre le beurre, après ensuite il faut saupoudrer un peu de semoule. Donc غادي تدهنوا الطاوه ديالكم المول ديالكم بالزبده، ومن بعد لا سمول ترشوها وتقرصوها، تقطعوها بالموس وديروا في كل مورسو اللوزه. دونك vous voyez comme ça donne quoi. et direction le four. غادي نديروها دابا في الفران وغنخليوها طيب حتى كتحمر. دونك voilà, elle est prête قلب اللوز. et de suite après سيرتو ما تنساوش تخرج سخونه من الفران، تكونوا موجدين هذاك السيرو. donc c'est pour ça on prépare le sirop en premier. donc le sirop il doit être prêt et on peut dire tiède ou froid, le mieux qu'il soit froid. Donc et on va verser le sirop. donc c'est pour ça je conseille que le sirop il doit être froid et قلب اللوز chaud. donc ما تنساوش تابيو sur la cloche pour recevoir toujours mes nouvelles recettes. هذاك الشيء علاش قلت لكم حضروا السيرو ديالكم هو الاول. هانتوما كتشوفوا انا جبدتها من الفران سخونه وبقيت كنخوي في السيرو وهي كتشرب قدامكم. هانتوما شوفوا كتشرب دو سويت. هنا تعرفوها راها ناجحه 100% ان شاء الله. donc voilà, quelques heures plus tard, il y a plus de sirop, quelques minutes, mais il faut la laisser quelques heures. Il faut pas la consommer le jour même en préférence. ما تاكلوهاش في هذاك النهار من الاحسن، حيت هي شحال ما بقات شحال ما كتزيد تبنان. et voilà, le résultat elle est très très bonne, elle donne trop envie مع كويسات ديال اتاي avec un verre du thé. et voilà, بالصحه والراحه، وان شاء الله تصدق لكم بحال اللي كتصدق ليا. وبسلامه عليكم الى غوسيت جديده ان شاء الله. بسلامه.